شنگکاری ءِ صوبہی وزیر میر ظہور بلیدئی ءَ گوشتگ کہ ہستیں سرکار بلوچستان ءِ دیمروئی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ بلوچستان ءَ اے دگہ صوبہانی برابر ءَ آرگ ءِ واستہ پالیسی جوڑ کنگ بوگ ءَ انت۔ پیسریگیں سرکار ءَ عملی گامگیج نہ زرتگ، ایوکا مہلوک رد داتگ۔ پیسریگیں سرکار ءَ بلوچستان ءِ دیمروئی اسکیمانی 30 ارب کلدار کجا ہرچ کتگ انت، کس نہ زانت۔ کیچ ءَ دیمروئی منصوبہانی واستہ 40 کروڑ کلدار دئیگ بوتگ۔ تربت ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ظہور بلیدئی ءَ گوشتگ کہ جام کمال ءِ سروکی ءَ بلوچستان ءَ بدلی آیگ ءَ انت۔ اے درگت ءَ پی بی 46 تربت ءِ پیسریگیں امیدوار میر ظاہر علی بلوچ ءَ وتی سداں ہمراہاں ہوار بلوچستان عوامی پارٹی ءَ شمولیت کتگ۔ بازیں جو لاز آ، آ آؤٹ ڈیٹڈ آ، آ جو استیں ماڈرن ریکوائرمنٹ ءَ میٹ نہ کناں۔ ما یک جو استیں یک یونٹے بنائینتا کہ پبلک فائنانس مینجمنٹ ریفارم آفس ءِ نام ءَ، کہ ما اودا آ جو استیں ٹیکسیشن نظام ءَ بہتر کنیں، ما اودا جو استیں پنشن نظام ءَ بہتر کنیں، ما ایشی توکا دگہ مزید شش یونٹ قائم کتا کہ آ اودا تئی ایشی انویسٹمنٹ نظام بہتر بیت۔ بازیں گورنمنٹ آں کہ تئی آدگہ صوبائی گورنمنٹ ہستاں دنیا توکا ہر جاہ کہ آنی وتی انویسٹمنٹ پالیسی بیت، بلے بدقسمتی ءَ مئیگا جو استیں یک کوآرڈینیٹڈ انویسٹمنٹ پالیسی نہ بوتا۔ بلے ای گورنمنٹ ءِ آگا گوں آہاں جو استیں کوآرڈینیٹڈ انویسٹمنٹ پالیسی ءَ ہڈ داتگ۔ تو ڈیفینیٹلی ایشانی جو استیں فائدہ مئے عام مخلوق ءَ رسیت۔ ستم ظریفی بوتگ کہ چما پیسر پہ 25,000 ویکنسی آ ایر بوتگ۔ آ جو استیں مخلوق ءَ را مئے بے روزگاریں نوجوانان ءَ آ دیگی بوتگ، بلے بدقسمتی ءَ آہاں جو استیں نہ داتا۔ مئے حکومت ءَ اتکا فیصلہ کتا کہ جی ما جو استیں 25,000 ویکنسیز آں ون گو ءَ گوں وتی پبلک ءَ را دیاں۔